चौथा कलीमा तौहीद। तौहीद मैंने अकेला। ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु लहुल मुल्कु वलहुल हम्दु युह्यी वयुमीतु वहुव हय्युल ला यमूतु अबदन ذُل जलाल والإكرام بيده الخير وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت أبدا ذو الجلال والإكرام بيده الخير وهو على كل شيء قدير.